آپ کی بھرپور تالیاں۔ بزرگ شاعر ہیں مختیار ثنا صاحب، ان کے لیے بھرپور تالیاں۔ میݙے قلم کوں ݙے اذن مولا، میں حق تے سچ دا کلام لکھاں۔ میݙے قلم کوں ݙے اذن مولا، میں حق تے سچ دا کلام لکھاں۔ حلال شے کوں حلال لکھاں، حرام شے کوں حرام لکھاں۔ شکریہ۔ میݙے قلم کوں ݙے اذن مولا، میں حق تے سچ دا کلام لکھاں۔ حلال شے کوں حلال لکھاں، حرام شے کوں حرام لکھاں۔ ایسا سجدہ، عظیم سجدہ جو کربلا وچ حسین کیتے۔ ایسا سجدہ، عظیم سجدہ جو کربلا وچ حسین کیتے۔ حسین دا میں سجود لکھاں، حسین دا میں قیام لکھاں۔ نبی ݙسایا، علی دا چہرہ او بھائی تکݨا بڑا ثواب ہے۔ نبی ݙسایا، علی دا چہرہ او بھائی تکݨا بڑا ثواب ہے۔ خدا گواہ ہے سکون ملدا ہے جݙاں میں 12 امام لکھاں۔ شکریہ۔ نبی ݙسایا، علی دا چہرہ او بھائی تکݨا بڑا ثواب ہے۔ خدا گواہ ہے سکون ملدا ہے جݙاں میں 12 امام لکھاں۔ شانی بھائی، او رات ہجرت دی یاد ہوسی، ہائی کئیں سمایا تے ستا کوݨ ہئی۔ او رات ہجرت دی یاد ہوسی، ہائی کئیں سمایا تے ستا کوݨ ہئی۔ او رات ایݙی وی سوکھی نہ ہئی جو رات ایویں میں عام لکھاں۔ او رات ہجرت دی یاد ہوسی، ہائی کئیں سمایا تے ستا کوݨ ہئی۔ او رات ایݙی وی سوکھی نہ ہئی جو رات ایویں میں عام لکھاں۔ اور کائنات خلقی ہے جیندی خاطر، توں ناز جیندے اٹھیندیں مولا۔ توں جیڑھی ہستی تے خود بھڄیندیں، کروڑاں اس تے سلام لکھاں۔ اے غزل دے چند اشعار۔ حسن تیݙا شباب مک ویسی۔ حسن تیݙا شباب مک ویسی، پڑھدے پڑھدے کتاب مک ویسی۔ حسن تیݙا شباب مک ویسی، پڑھدے پڑھدے کتاب مک ویسی۔ دل گھدا ہئی تاں دل ولا کے ݙے۔ دل گھدا ہئی تاں دل ولا کے ݙے، تیݙا ساݙا حساب مک ویسی۔ دل گھدا ہئی تاں دل ولا کے ݙے، تیݙا ساݙا حساب مک ویسی۔ دل جو منگدیں تاں دل ولا ݙیواں۔ دل جو منگدیں تاں دل ولا ݙیواں، وت رولا جناب مک ویسی۔ دل جو منگدیں تاں دل ولا ݙیواں، وت رولا جناب مک ویسی۔ اور روز منگدا ہیں پھل گلاباں دے۔ روز منگدا ہیں پھل گلاباں دے، کیݙا کملا ہیں گلاب مک ویسی۔ روز منگدا ہیں پھل گلاباں دے، کیݙا کملا ہیں گلاب مک ویسی۔ اور ساقی آہدے شراب مکدی نہیں۔ ساقی آہدے شراب مکدی نہیں، شرابی آہدے شراب مک ویسی۔ ساقی آہدے شراب مکدی نہیں، شرابی آہدے شراب مک ویسی۔ اور اعلیٰ حضرت خطاب کرݨا ہے۔ اعلیٰ حضرت خطاب کرݨا ہے، جلدی پہنچوں خطاب مک ویسی۔ اعلیٰ حضرت خطاب کرݨا ہے، جلدی پہنچوں خطاب مک ویسی۔ اور مولوی آہدا ہے پہنچ حلوے تے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ اعلیٰ حضرت خطاب کرݨا ہے، جلدی پہنچوں خطاب مک ویسی۔ اور مولوی آہدا ہے پہنچ حلوے تے، ورنہ سارا ثواب مک ویسی۔ مہربانی۔ اعلیٰ حضرت خطاب کرݨا ہے، جلدی پہنچوں خطاب مک ویسی۔ اور مولوی آہدا ہے پہنچ حلوے تے، ورنہ سارا ثواب مک ویسی۔ بہت اچھے۔ اے غزل دے شانی بھائی دو شعر ہوئے۔ یہ حضور آپ کی نذر تھا یہ۔ بہت اچھے۔ جاں وی آندا ہے خیال پاݨی دا، جاں وی آندا ہے خیال پاݨی دا، رڳ ݙسیندا ہے لال پاݨی دا۔ جاں وی آندا ہے خیال پاݨی دا، رنگ ݙسیندا ہے لال پاݨی دا۔ اے وی میݙے خدا دی حکمت ہے، چارے پاسے ہے جال پاݨی دا۔ اے وی میݙے خدا دی حکمت ہے، چارے پاسے ہے جال پاݨی دا۔ اور پاݨی ہے تاں حیات باقی ہے، پاݨی ہے تاں حیات باقی ہے، اے وی ہک ہے کمال پاݨی دا۔ پاݨی ہے تاں حیات باقی ہے، اے وی ہک ہے کمال پاݨی دا۔ اور گھر تے فصلاں کوں نال گھن ویندے، جاں وی آندا ہے سال پاݨی دا۔ گھر تے فصلاں کوں نال گھن ویندے، جاں وی آندا ہے سال پاݨی دا۔ اور ہک وݙیرا حویلی وچ ٻہہ کے، ہک وݙیرا حویلی وچ ٻہہ کے، میں توں پچھدا ہے حال پاݨی دا۔ ہک وݙیرا حویلی وچ ٻہہ کے، میں توں پچھدا ہے حال پاݨی دا۔ اور کیوں کمینے نے قتل کر چھوڑے، کیوں کمینے نے قتل کر چھوڑے، ٻال کیتے سوال پاݨی دا۔ بہت اچھے، اے وت پڑھسو۔ کیوں کمینے نے قتل کر چھوڑے، ٻال کیتے سوال پاݨی دا۔ اور میں وی مختیار سندھ دا واسی ہاں، چس کریندے جلال پاݨی دا۔ میں وی مختیار سندھ دا واسی ہاں، چس کریندے جلال پاݨی دا۔ شانی بھائی، نہ ݙر لڳدے جن بھوت کولوں، نہ کہیں حیوان توں ݙر لڳدے۔ واہ واہ، واہ واہ۔ نہ ݙر لڳدے جن بھوت کولوں، نہ کہیں حیوان توں ݙر لڳدے۔ نہ خوف ہے کوئی پردیساں دا، نہ کہیں زندان توں ݙر لڳدے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بدر بھائی، کیا ڳالھ ہے؟ نہ ݙر لڳدے جن بھوت کولوں، نہ کہیں حیوان توں ݙر لڳدے۔ نہ خوف ہے کوئی پردیساں دا، نہ کہیں زندان توں ݙر لڳدے۔ او زندگی وچ گھاٹے آندے ہن، نہ کہیں نقصان توں ݙر لڳدے۔ مظہر بھائی، مختیار ثنا اس دور دے وچ میکوں صرف انسان توں ݙر لڳدے۔ ہائے، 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 ہائے۔ بہت اچھے، بہت اچھے۔ بہت اچھے بابا جی، بہت اچھے۔ تے جیڑھے ہتھ نی غیر دے ہتھاں وچ، توں نپ نپ کے ایہا ہتھ روسیں۔ جیڑھے ہتھ نی غیر دے ہتھاں وچ، توں نپ نپ کے ایہا ہتھ روسیں۔ میݙیاں ڳلاں کر کر یاد سڄݨ، توں پاݨی نئیں چن رت روسیں۔ سب چین سکون ونڄا ٻہسیں، پورے شہر اچ ڈنڈ گھت گھت روسیں۔ میݙے کول نہ رو مختیار ثنا، جے گھر ویسیں تاں وت روسیں۔ واہ واہ، واہ واہ، بہت اچھے، بہت اچھے۔ ہاں۔ تینوں جاں ݙیہداں دل خون روندے۔ واہ، واہ، زندہ باد۔ تینوں جاں ݙیہداں دل خون روندے، ویندے منہ زخماں دے کھولن۔ واہ۔ تیریاں نیکیاں چن احسان سڄݨ، مینوں یاد تینوں ڳئے بھولن۔ واہ واہ۔ اڄ میں رونداں، ایݙی ڳل کوئی نئیں، او کنڈا نال وی لڳدے پھولن۔ کہیں ویلے وطن تے سݨ ٻہسیں، مختیار ثنا دے کولن۔ واہ واہ، واہ واہ، بہت اچھے۔ بابا جی، بہت اچھے، بہت اچھے۔ واہ واہ۔ واہ واہ۔ مہربانی، شکریہ۔ جیڑھا نا شاکر دی فرمائش۔ جیڑھا بشر زبان تے قائم نہیں، او بشر زیان کریندا ہے۔ جیڑھا بشر زبان تے قائم نہیں، او بشر زیان کریندا ہے۔ دولت دی حرص تے لالچ تے پرواز انسان کریندا ہے۔ بہت اچھے۔ جیڑھا بشر زبان تے قائم نہیں، او بشر زیان کریندا ہے۔ دولت دی حرص تے لالچ تے پرواز انسان کریندا ہے۔ او ہک کتا نسلی ہووے مالک دا۔ ہائے، کتا نسلی ہووے مالک دا، او بھلا کݙاں نقصان کریندے۔ مختیار ثنا سچ سچ ہوندے، لنڈ ٻہوں پریشان کریندے۔ مہربانی۔ واہ واہ، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ ہووے بخت عروج دی چوٹی تے۔ ہووے۔ اے شاکر تیری ہمیشہ پیا کراں، میں تاں تینوں آکھیا میں وچالے وچ پڑھا لیکن تک۔ ہووے بخت عروج دی چوٹی تے، راہ خود ہموار تھی ویندن۔ تے شالا لیکھ دی کہنوں ہار نہ آوے، مقصد بیکار تھی ویندن۔ تے جیڑھے پھل بݨ کے راہندے ڳل دے وچ، او پھل وی خار تھی ویندن۔ مختیار ثنا ہتھ نہیں آندے، او پکھی جݙݨ اݙار تھی ویندن۔ ایہا نا، او فرمائش کیتی اس، چلو ݙو شعر کر ݙینا، شاکر یار ناراض تھی ویسی۔ نکی جیݙی ڳل توں تھڑکے ودیاں، اڄ تائیں تھڑکے وو شالا کہیں دا پیر نہ تھڑکے۔ ہائے۔ نکی جیݙی ڳل توں تھڑکے ودیاں، اڄ تائیں تھڑکے او شالا کہیں دا پیر نہ تھڑکے، او شالا کہیں دا پیر نہ تھڑکے۔ گھر دا سب کم کار میں بھل ڳئی، منجیاں دی کڈھݨا دھار میں بھل ڳئی۔ گھر دا سب کم کار میں بھل ڳئی، منجیاں دی کڈھݨا دھار میں بھل ڳئی۔ منجیاں روون نال او ٻیلے، منجیاں روون روون ٻیلے، نال ویندی ہم چھڑکے وو شالا کہیں دا ہے۔ واہ واہ۔ چلھے دے وچ بھا نہ ٻالاں، کیویں اپݨا آپ سنبھالاں۔ چلھے دے وچ بھا نہ ٻالاں، کیویں اپݨا آپ سنبھالاں۔ کنگھیاں بھلیاں زلفاں کھلیاں، کنگھیاں بھلیاں زلفاں کھلیاں، بھل ڳئیاں کٹویاں تڑکے وو شالا۔ شکریہ۔ کوئی نہیں درد ونڈاوݨ والا، کوئی نہیں سینے لاوݨ والا، کوئی نہیں درد ونڈاوݨ والا، کوئی نہیں سینے لاوݨ والا۔ ماٹی رووے نال مدھاݨی، ماٹی رووے نال مدھاݨی، ݙدھ نہ کوئی رڑکے وو شالا کہیں دا پیر۔ میں مختیار ثنا حیران آں، کتواں سال اے ٻہوں پریشان آں۔ میں مختیار ثنا حیران آں، کتواں سال اے ٻہوں پریشان آں۔ سمجھ نہیں آندی کیڑھی ڳل توں، سمجھ نہیں آندی کیڑھی ڳل توں، یار ڳیا سے بھڑ کے او شالا۔ شکریہ۔ بھرپور تالیاں مختیار ثنا۔